بلتستان جو اڳوڻو چیف جج ۽ سپریم کورٹ آف پاکستان جو اڳوڻو چیف جسٹس هڪ ٻئي جي آمهون سامهون اچي ويا. گلگت بلتستان جي اڳوڻي چیف جسٹس راڻا شميم دعويٰ ڪئي آهي تہ اڳوڻي چیف جسٹس ثاقب نثار ہائی کورٹ جي هڪ جج کي نواز شریف ۽ مریم نواز کي نه ڇڏڻ جو حڪم ڏنو هو. اڳوڻي چیف جج اهڙي دعويٰ پنهنجي تصديق ٿيل حلف نامي ۾ ڪئي آهي جنهن ۾ هن چيو آهي تہ مان ان واقعي جو گواہ هوس جڏهن منهنجي سامهون ان وقت جي چیف جسٹس ثاقب نثار ہائی کورٹ جي هڪ جج کي حڪم ڏنو هو تہ 2018 جي چونڊن کان اڳ نواز شریف ۽ مریم نواز کي ضمانت تي آزاد نہ ڪيو وڃي. اڳوڻي چیف جسٹس ثاقب نثار گلگت بلتستان جي اڳوڻي چیف جج پاران لڳايل الزامن کي رد ڪري ڇڏيو آهي ۽ چيو آهي تہ هن ڪڏهن به پنهنجي ماتحت ججز مان ڪنهن کي به عدالتي فيصلي بابت ڪي به حڪم نہ ڏنا آهنِ. اهو آرڊر ڀلي نواز شریف، مريم نواز يا ڪنهن جي به خلاف ڇو نہ هجي، مون ڪڏهن به ڪنهن کي به اهڙيون هدايتون نہ ڏنيون آهن. گلگت بلتستان جي اڳوڻي جج راڻا شميم پنهنجي حلف نامي ۾ لکيو آهي تہ ثاقب نثار ہائی کورٹ جي جج سان فون تي ڳالهائيندي چيو تہ نواز شريف ۽ مريم نواز کي عام چونڊون ٿيڻ تائين جيل ۾ رهڻ گهرجي. هن ٻئي پاسي کان خاطري ڪرائي وئي تہ پوءِ ثاقب نثار پرسڪون ٿي ويو ۽ چانهه جو کپ گھرائي ورتو. دستاويز موجب راڻا شميم اهو حلفيہ بيان 10 نومبر 2021 تي اوٿ ڪمشنر آڏو ڏنو آهي. نوٽرائزڈ حلف نامي تي گلگت جي اڳوڻي چيف جج جون صحيحون به ٿيل آهن. اڳوڻي چیف جسٹس ثاقب نثار گلگت جي اڳوڻي چیف جج جي حلف نامي ۾ ڪيل دعويٰ ۽ الزامن کي رد ڪندي چيو آهي تہ اهي ڳالهيون حقيقتن جي بلڪل ابتڙ آهن. हुन चयो त गिलगित जे चीफ जज तौरु राणा शमीम मूं खां एक्सटेंशन ॾियण जी घुर कई हुई जेका मूं पूरी न कई. राणा शमीम हिकु भेरे एक्सटेंशन न ॾियण ते मयार बि ॾिनी हुई. राणा शमीम ثاقب نثار जे जवाबी मौक़िफ़ खे रद्द कंदे चयो आहे त अॻूणे चीफ जस्टिस ثاقب نثار खे मुंहिंजी मुलाज़मत जे मुदे में वाद करण जो को अख़्तियार ई न हो. गिलगित बल्तिस्तान ऐं आज़ादु कश्मीर जूं सुप्रीम कोर्ट ऑफ पाकिस्तान जूं मातहत न आहिनि. गिलगित ऐं आज़ादु कश्मीर जी सुप्रीम कोर्ट्स में चीफ जस्टिस खे एक्सटेंशन ॾियणु वज़ीर आज़म जो अख़्तियार आहे. गिलगित जे अॻूणे चीफ जज चयो त हलफ़नामे में बयानु कयल पंहिंजनि ॻाल्हियुनि ते क़ाइमु आहियां. हलफ़नामो कॾहिं कंहिंखे ॾिनो फ़िलहालु ॿुधाए नथो सघां.